بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مروچی رجب المرجب ءِ 10 تاریخ انت و 1445 ہجری، اسلامی ماہ ءِ اور روچ مروچی دو شنبے ئیگ انت و جنوری ءِ ماہ ءِ مروچی 22 تاریخ انت و 2024 ءِ سال انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے پینل آپریٹر دیم پہ دیم نندوکیں کیپٹن خالد سہیل بلوچ گوں نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی و آئی ءِ گوما گون انت مئے انجینئرنگ ٹیم ءِ ہمراہ میر بالاچ بلوچ۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ بلے اے ساعت و دماناں ما شمارا بگوشیں کہ دو جاگہ ہما پکہ انت، سہمی جاگہ ہما کچہ انت۔ دو جاگہ پکہ ای کجام انت و یک جاگہ کچہ ای کجام انت؟ بزاں مزنیں شنگکاری کہ 981، آ کمکے فلکچویٹ بجلی ءِ گیشی ءِ سبب ءَ فی الحال مہتل انت، چونکہ منی انفارمیشن ءِ ردا، و بلے 1584 کلو ہرٹز ءِ سرا شما مارا دلگوش کنگا ات و مارا ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم شما دلگوش ات۔ جی، نوں ما یک کسانیں اوشتے چہ پد پدا کائیں، وتی ٹیلیفون نمبراناں ہم اعلان کنیں و گوں شما بنگپ ءِ سرا، بلکہ ٹیلیفون نمبر انوں اعلان کنیں۔ 0852411779 ءِ سرا، 0852 اے کوڈ انت و 411779 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ جی، ہاؤ، مزنیں شنگکاری بند انت۔ ہاؤ، صحیح انت، حال دیگے، سنگینیں گوہار شمع مسکین کہ تو ہما وقت گوں تئی مہر گوں ریڈیو ءَ سک بازاں، بے کساساں کہ ما تئی ہمینچو شکریہ ادا بکنیں، منی ہیالاں آہاں ادا کت نہ کنیں کہ تو وتی قیمتی وہد ءَ چہ وہد کشے و پدا مارا حال دیے وہدن پہ وہدن۔ بلے تو گوشگا ئے کہ دمانا مزنیں شنگکاری نیستیں، بلے کسانیں شنگکاری من شمارا اشکنگا اوں۔ انگت یک تکلیفی زحمتے بکش گوں منا حال بدے کہ آواز چونیں، ریسپشن چونیں، توار چونیں تئی گورا۔ اگاں تو مارا گوشے گوں، ہمارا باز وشی بی کہ ما بزاناں کہ مئے آواز ساپ و سلہی ءَ شمئے لوگانی توکا، شمئے بورچیانی توکا، کنوریانی توکا، کچنانی توکا سلہی ءَ پیداک انت۔ او مئے کامیابی ہمے بیتیں کہ مئے آواز در بیتیں، دور بروتیں، بلے مئے آواز کہ در نیتیں، دور نہ روتیں، گڑا ما سرپد بیں کہ ما ناکام ایں۔ 0852411779 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے، او پہ موبائلی کلوہ ءِ ہاترا شما گوں ما جوڑت کت کنے، 03172446760 ءِ سرا۔ جی۔ نوں ما رویں یک کمرشل ایڈی ءِ نیمگا کہ مچھردانی۔ جی، مڑاداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار، مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم شات و گل و گنگلاں بات ئے۔ تقریباً نوں توار ساپ ایں، بلے مارا حال دات، ٹیلیفون کت، وتی قیمتی وہدا چہ وہد کشت عبدالرشید ڈنڈاری ءَ کہ بلائیں مدتے چہ پد منی ریڈیو بوتہ خراب، نوں ریڈیو ما وتی کتہ شر و مروچی کہ من ترا گوشدارگا بوتگاں، اے درمیان ءَ تئی توار سستہ۔ توار ءِ سدگ ءِ وجہ ہمے بوتہ کہ آواز ءِ کمکے موڈولیشن گیش بوتہ، پمیشکا ٹرانسمیٹر ءَ کتگ ٹرپ، بلے ٹرانسمیٹر دوبارہ بحال انت، انشاءاللہ کہ شمئے گوشانی ندر انت۔ ما استاد ءَ را یک مقامے دئیں۔ دائما ما گندیں کہ آ مئے استاد ایں، گڑا آ قابل عزت و قابل شرپ ءِ لائق انت۔ نوں ما وتی استاد ءَ را گندیں، گڑا ما آئی ءِ عزت و احترام ءَ بکنیں۔ بلے ما ہمے گپ ءَ گوشیں کہ دائما ما چندے گپ کاریں، چندے چیز نبشتہ کنیں و شمئے کرا کائیں، بلے شما زانے چون کنے، شما آہانی معاملات پدا چپ بن، گڑا ما سرپد بیں کہ ما غلط ایں۔ نوں ما کائیں چندے دانکانی نیمگا۔ برادراں گوشنت کہ سہب ءِ سرا وانینوکا استادا چہ وانوکاں جست کت کہ زیکیں سبک ءِ وانگ ءَ کئے بلد انت، کئے بلد نہ انت بلکیں۔ گڑا سئے وانوکا دست چست کتنت و وانینوکا گوشتنت کہ بیایت منی کرا و اے لٹ کہ گندے منا گون انت، اے لٹا بزوریت و منی دستا بجنیت۔ وانوک گریوگا لگتنت۔ یکیا گوشت کہ استاد، ما چون ترا بجنیں؟ تو مئے و استاد ئے۔ وانینوکا گوشتنت کہ چہ من ردی بوتگ کہ شما سبک ءِ وانگا بلد نہ ات، بزاں نزان ئے و منا سزا بدیئے۔ گڑا من سزا ءِ حقدار آں۔ گڑا وانوکاں گوں گریوگیں چماں وانینوک ءِ دستا لٹ آہست و جتنت۔ وانینوکا گوشتنت کہ دگہ برا ہر کس گندے اگاں سبک ءِ وانگا نزانت و منی دستا لٹ بجنت۔ وانوکاں وتی وانینوک ءِ بزاں استاد دوست ات و رندا کس ءَ نہ لوٹ ات کہ وتی استاد ءِ، وتی وانینوک ءِ دستا لٹ بجنت و درہاں وتی ہما درہائیناں وتی سبکانا شر شری سرا ونتنت و بلد بوتنت۔ و دریگتیں کہ مئے ملک ءِ وانینوک ہم ہمے دابا زانتکار و مہربان بباں۔ بلے باز افسوز ءِ ہبریں کہ بازیں وہدا ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا، مئے سوسائٹی ءِ توکا، مئے ملک ءِ توکا ہنچیں وانینوک ہستاں کہ آ دینی وانینوک انت، آ مذہبی وانینوک انت، آ قرآن اللہ ءِ وانینوک انت۔ ہما کساسا اے گوگاہیں زہگاناں انچوش جننت، انچوش آہانی سرا ظلم کننت کہ بازینے بے ہوش بی، بازینے بدحال بی۔ مات و پت پہ ارمانے وتی چکاناں دیم داں پہ وانگا، بلے ہمے ظلم بوگا انت و ہمے زہگانی سرا ظلم بوگا انت، ہمے وانینوک آہانی سرا ظلم کنگا ہاں۔ گڑا ادا معاملہ چون بی؟ چپ بی۔ و بازیں ظلم ما گندگا ایں، بلے خدا را اگاں شما استاد ئے یا استانی ئے یا کہ ٹیچر و وانینوک ات، گڑا وتی زہگا، ہمے وتی مکتبی آرا وتی زہگ سرپد ببے۔ ہنچو سرپد ببے، اگاں شما زالبولیں وانینوک ئے، ہنچو سرپد ببے کہ اے چک تئی لاپا 9 ماہ و 9 ساعتا لگتکی جتا۔ او تو آئی ءَ را 2 سال پرینا میچینتا، گور میچینتا، تو آئی ءَ را شیر داتا، تو آئی ءَ را گپ سکارینگے نوں مرحلہ ایں، تو آئی ءَ را نوں گپ بہ سکارین، تو آئی ءَ را نوں سبق بہ سکارین۔ بلے مردنی ما نہ گندیں کہ چش بوگا ایں مئے چاگردا۔ بہرحال ہمے سبب انت کہ ما چہ دومی ملکاں چہ سک باز پشتا شتگیں۔ مئے ذہن کنٹ بوتا، ما وانگ نہ زانگا ایں، مئے رجحان شوق کم بوتگاں و پمے سبب انت کہ ما یک پدمنتگیں راجے گونگا زانگ بیں یا پشکپتگیں ملکے گونگا زانگ بیں۔ نوں رویں یک پربندی ءِ نیمگا و پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ مڑاداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں ساعت و دمانا و ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگا ایں۔ سنگین گوہار شمع مسکین جستا انت کہ ایف ایم ءِ سرا ما چون اتک کت کنیں، چون گوشداشت کت کنیں۔ ما پہلی لوٹیں کہ تئی ایریا ءَ بلکنا مئے ہما ریز گوزگا نیاں، مئے یک کسانکیں شہارے، یک ایریا ءِ کہ ہمے ڈائریکشن ءَ تا زامران ءَ تک مئے آواز روگا نے و ہمے ڈائریکشن ءَ بازیں ہنداں کہ آہاں انٹینا جتا، ایریل جتگاں، گڑا آہانی کرا شریں وڑیا مئے ایف ایم بینڈ ءِ توار سر بوگا انت۔ بلے اے کہ ہرچی کہ قبلہی و اے رودرتکی نیمگا باں، بزاں ریڈیو ءِ قبلہی و رودرتکی نیمگا کہ باں، کم کہ انچکا دور بہ باں، کہ ما پہ درور مثال ءَ ایشی ءَ دیاں کہ تعلیمی چوک ءَ چہ اے پٹی ءَ چہ ہما دیم بی نہ بیت، چہ تعلیمی چوک ءِ روڈ ءَ تک بیتیں۔ اے روڈ پدا اے دپا کہ اے سرکٹ ہاؤس و ریڈیو ءِ جند ءِ دیم ءِ روڈ انت، ہمے دراجی ءَ، اے ایریا ءَ کہ مئے بیم روگا ایں، اے ایریا ءَ کہ مئے سگنل روگا ایں، گڑا ادا چہ شما موبائل ءِ سرا ہم مارا گوش داشت کت کنے۔ و بازینے سرپد انت و بازینے سرپد نہ انت، ما اے آگاہی شمارا دات۔ دیمترا شمئے ٹیلیفون منا پکار انت و ہمے حالا ہم شما منا دات کت کنے کہ آواز توار چون انت، سلہی شمئے گوشانی ندر انت یا کہ نہ، اے حالا ہم منا دات کت کنے۔ مڑاداراں گوشنت کہ یک مشکے ءَ مردے ءِ ہیرہ ئے وارت ءُ لاپا کت۔ گڑا مرد پریشان بوت ءُ نشت، جیڑت ئے۔ داں دیراں یک مشکے گریوگ ءَ، ہما گروکے، بلکنا مشک گروکے، آئی ءِ سرا ٹیلیفون کنگ بوت ءُ آئی ءَ را گوشگ بوت کہ بیا، منی ہیرہ یک مشکے ءَ وتی لاپا کتگ۔ گڑا وارتگے۔ گڑا ہمے شکاری، ہمے مشک گروک سک باز ہمے مشکانی توکا کہ اتک ءُ گڑا شکاری ءِ چم یک مشکے ءَ کپنت ءُ دیستے کہ اے مشک آ دگہ مشکاں چہ دور یک کرے ءَ نشتگ۔ گڑا شکاری ءَ ہمے مشک ءَ را گپت ءُ کشت۔ مشک ءِ لاپ ءُ دل تل کتنت، تل جتنت ءُ ہیرہ ئے در کت ءُ اتک ءُ ہمے مرد ءِ کرا ءُ ہیرہ ئے دات۔ گڑا مرد ءَ جست کت کہ تو چون زانتگ ات؟ اے مشک وَ باز انت۔ اے مشک ءَ منی ہیرہ وارتہ، ہمے مشک ءِ جند ءَ را تو گپت ءُ آئی ءِ لاپ ءُ دل تل کتنت۔ گڑا شکاری ءَ پسو دات ءُ گوشت کہ ہرچ وہدا ازگاریں مردم ءَ وہدے کہ زر ءُ مال گیش بہ بیتیں، گڑا وتا چہ نزیکیں مردماں چہ دور داریتیں ءُ یک کرے ءَ نندیت۔ اے مثال ہم ہمیشی ءِ بوت۔ مئے بازیں گلیں گوشداروک گوشگا ہم کہ تکانسراں، گوشگا کہ برات آواز پیداک نہ ایں، باریں پروگرام ہست نیست، ہچ آواز پیداک نہ ایں۔ پروگرام بالکل ہست ایں، من ترا تو کلوہی رنگا کہ منا جست کتا، ما ہم ترا کلوہی رنگا گوشیں کہ پروگرام ہست ایں، بلے بدبہتی شمئے کرا نیاگا۔ منی بدبہتی ایں کہ منی آواز شمارا سر بوگا نہ ایں۔ بہرحال، بلے پدا ہم شمارا سر بیت ایں، بلے کسانیں شنکاری ایں، بلے کسانیں شنکاری ءَ چہ ما گوں شما تران کنگا ایں۔ کہ اود ءَ مئے کسانیں توار آنگو نہ روتیں، بلے کسانیں شنکاری ءَ چہ ما وتی بزاں پروگراماں شنگ ءُ تالان کنگا آں۔ جی، شنکاری یا چی؟ جی، من لکھگا ہوں، نبشتہ کنگا ہوں، گوشگا ہوں گوں شمارا کہ کسانیں شنکاری ءَ چی، بلے آواز شمئے کرا سر نہ بیتیں۔ سنگینی گوہارے غالباً مارا میسج کا، مزنیں شنکاری ءَ گیں، سمیرہ ناز کلانچی جست کنگا ایں۔ مئے بازیں گلیں گوشداروکاں جست کنگا ہم تو ہمے دابا گوشیں کہ سر تو مراگش کنگا نئے، مراگشا نئے، بلے بالکل من مراگشا ہاں، بلے من مراگش کنگا ہاں، مراگش کنگا انت، بلے کسانیں شنکاری ءَ، بلے کسانیں شنگ کاری ءَ۔ ترا ہوں جواب دیگ لوٹی، پرچہ کہ منی ذمہ داری، اگر شما جواب مدیں، گوں شما سرپد نہ بے، پرچہ کہ آواز مئے روگا نہ، سر بوگا نہ انت، برے برے بجلیانی سبب بیت ءُ ٹیکنیکل فالٹ کہ کاہنت، ہمے سبب ءَ مئے آواز دور ءُ در شمئے گوشانی ندر نہ بیت۔ بلے مئے ٹیم نشتہ ہما وقت جہد کنت کہ کجام بھی وہدا کہ بجلی اسٹیبل بہ باں، گڑا آ شنکاری شمئے کرا کیت انت۔ بلے نوں وہد ہم ہلاس انت، گڑا یک پربندے نیمگا ہم رویں اور تنا وہدا تک پدا کائیں۔ شمئے ٹیلیفونی اگر کیت انت، ما 0852411779 ءِ سرا، اور ہمے امید ءَ چہ پر امید کہ منا اے ساعت ءُ دمانا گوش دارگا ایں۔ سنگینیں گوہار شمع مسکین ءُ واجہیں برات جنید نور شاہی تمپی گوں ہمراہ منی گوہارکاں ءُ مارا گوش دارگا ایں عبدالرشید ڈنڈاری چہ آپسرا ءُ مارا گوش دارگا ایں حیدر علی چہ زور بازارا، مارا گوش دارگا ایں عبدالباقی جاپان چہ تعلیمی چوکا، مارا گوش دارگا ایں مستری سرور منجوسکا ءُ مارا گوش دارگا انت ایندگہ مردم کہ آ ما بگوشانی نام بگراں، بلکنا شہارے لڑے مزنیں بہ بیتیں، بلے میر واستو ہم منا گوش دارگا ایں، اگاں لوگا بہ بی۔ دگہ دعوت ما وتی نشتہ، لوگا نشتہ، گڑا المی منا گوش دارگا ایں۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ دلگوشا گوں اے جوانیں پربندا بکنیں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں، تو ایشی ہواری ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما ترانا انت۔ مڑاداراں، بلکنا جنوکاں گوشت، ڈونگاں گوشت کہ بگرتے، بگرتے، بچارتے کہ مروت۔ شکار کمکے تاں تگ ءُ ہما تاچا چہ رند گڑا دزگیر بوت۔ وہدے گوں نیزہ ءَ ٹنگ کنگا مہلوک ءِ دیما کنزتنت، گڑا آ ہم دیما کنزت ءُ لرزانا ءُ کوارت ءُ گوشتی کہ من ءَ مجنت، منا مجن ات، من موکلانی گوازینگ ءَ وتی لوگ ءَ روگ ءَ آں۔ نوں ادا چہ زانگ بی کہ یک اسٹوڈنٹے، یک نودربرے کہ وتی لوگ ءَ روگ ءَ بی، او آئی ءَ را ڈونگے یا دزے کہ چیر تری، گڑا یقیناً آ ہمے گپ ءَ جنت کہ منا مجن ات کہ من وتی لوگ ءَ روگ ءَ آں، کم از کم وتی اے منی مراد ءَ منی پورا بکنے، بلے کجا پورا کنگ باں؟ او خلیل جبران گوشی، سہبی ءِ سرا روبہ ءِ چم وتی ہما ساہگ ءَ کپنت۔ گڑا گوشتے کہ مرچی پہ نہاری ءَ بزاں پہ ناشتہ ءَ منا اشترے لوٹیت۔ گڑا درائیں سہبے پہ اشترے شوہاز ءَ گار کت۔ وہدے کہ گرما بیڑ آورت، چمے پہ وتی ساہگ ءَ کپنت و گوشتے، پہ من مشکے باز انت۔ ادا چہ زانگ بی کہ روچ کہ سک بی ٹاک ءَ، گڑا آئی واسطہ، روبا ءِ واسطہ اشتر و بلاہیں گپے۔ نوں ما کائیں شمئے روان داتگیں چندے موبائلی کلوہانی نیمگ ءَ۔ جہد کنیں کہ کلوہ دیم دیوک و یکین ءَ، ٹیلیفون کنوک مرچی ہم نیاہگ ءَ انت۔ من سرپد نیاں کہ منا گوشدارگ ءَ یا گوشدارگ ءَ نہ۔ شمع مسکین گوشیں کہ استاد جی دائما سلامت بات ئے۔ او آمین ثم آمین۔ شریں کہ مرچی تو نوشتہ کہ استاد دو تہرے باں۔ چونا ہرچ موضوع بوتا تو اشتہ اے دو تہرے گاں۔ بلے مرچی کم از کم تو نوشتہ کہ استاد دو تہرے گاں۔ بلے چونا بھی دو تہرے گاں۔ یہ یکے زالبولے استاد ایں، یکے مردینے استاد ایں، او یکے تئی، بلکنا، چی گوشنتے، ہما روحانی استاد ایں۔ اے ہم از کم سے تہرے بوتا نا۔ اور دگہ یک استادے تئی سکارینوکیں استادے۔ اے بلے دو ءَ چہ گیشتراں۔ بلے تو اے مرچی نہ لکھت، نبشتہ نہ کتا۔ اور دیمترا تو گوشگا کہ درستاں چہ پیش اے گوشگ لوٹاں کہ من شمئے سرا الزام نہ جتگ و من پیسرا ہم گوشتگ، من سک باز کم کتاب واناں۔ من اگاں چیزے زاناں یا سکتگ چہ ریڈیو ءِ گوشدارگ ءَ چہ۔ منی مول و مراد شمئے دل آزاری نہ انت و من اے گوشت کہ اے واجہ ءِ نام چد و پیش من ریڈیو ءَ نہ اشکتگ۔ نل ءِ بابت ءَ تو مراگش ءِ تہا گوشت، من غلط نہ گوشگ ءَ آں و چد و پیش نل ءِ بابت ءَ ہم من نہ اشکتگ۔ جی ہو، واجہ تو راست گوشے، آ کہ استادے، آ وتی نودربراں گوں مہر و مہرانی یا مہروانی وانینیت، بلے انچو نرم ہم مہ بیت کہ لگتے گٹا ایر بکپیت۔ اے ہٹلر بوگا۔ اولا شر ءَ، نوں بلے ہٹلر بوگا۔ گوشگا کہ گڑا ایر بکنت و لگتے گٹا ایر بکپنت۔ منی ہیالا تو انچو گوشگا ئے۔ و انچو سخت ہم مہ بیت کہ دست جنگا دست ٹپی بہ بنت۔ اگاں استاد میانجی ءَ بہ بیت، گڑا حساب برابر بیتیں۔ بزاں نہ نودربر لٹ وارت، نہ کہ استاد لٹ جنت۔ و لہتیں دتک بتک دیم داتا کندگ و مزاکی۔ بلے تئی لک ہزار وار منت وار۔ ما کہ آ چے گوشتگ ات و ایشی مقصد اشا کہ مئے گوشگ ءِ مقصد اشا، مول و مراد اش ات کہ اے قصہ ءِ آرگ ءِ، اے گپانی جنگ ءِ کہ استاد آئی ءَ را اخلاقی شکست دات و آئی ءَ را گوشتی کہ منا بجن ات، ایشانا سک دوست ات، ایشانا سک باز مہر داتگا۔ بزاں ما گوشیں کہ عزت ءِ سرا خالد بے عزت کنئے۔ یا ما گپی عزت ءِ سرا بے عزت کنئے۔ گڑا اسٹوڈنٹ نودربر چون بوتاں؟ شر بوتاں، وانگ ءَ لگتاں۔ بلے بازیں استاد و استانی استاں کہ آ وتی نودربران جنان۔ و یک رندے ہمے وانگجاہ کہ منی جنکوک وانگ ءَ، گڑا ہمدے استاد ءَ، ادا گلشن آباد اسکول ءَ کہ ہمدا وانگ ءَ ات، گڑا ادا اے روچا گونڈو در نیاہگ ءَ اتاں۔ گڑا ما دیراں جلتیں کہ مئے گونڈو در کاہاں، باز ما جلتیں، گونڈو در نیاتکاں۔ پدا رندا دیراں چہ پد کہ منی گونڈل در اتک، گڑا ہمدا چہ پتے ہم گوشگا ات کہ اے مارا سزا و بایدیں مدیاں، یک پیریں کماش خالد پتے کہ مارا سزا و مدیاں، اگر گونڈوان دگہ چیزے کتا، گونڈوان سزا بدیاں۔ گڑا منی چک کہ در ات، گڑا منی چک ءَ نام گپت کہ واجہ تئی چک پلانا بے ہوش انت، تئی چک پلانا کپتگ و بے ہوش انت۔ گڑا اے بزگ درکان بوت، تہا شت۔ اے کہ تہا شت، تا ٹیلیفون آوار کنے پر رندا گپ جنے۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید نور شاہی تمپی، وش اتکے من دیوانا۔ وش نام آتے لالہ جان۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے من دیوانا۔ جی لالہ جان، استادانی بارہ تو گپا تے باز وشیں سرحالے ایر کتا۔ لالہ جان، ما سک دیر پی ٹی سی ایل جنگا، پی ٹی سی ایل کال چست نہ کنگا شما۔ ہاں، گڑا نیاتکگا رنگ منا۔ من منی کرا شتگاں۔ ہاں، تو یہ ہاں، گڑا اے ساعتا من ڈنا بوتگاں، بلکیں بوت کت کن کہ منا یک ارجنٹیں کارے ہم استا واٹس ایپ سرا، ادا واٹس ایپ کار نہ کن۔ بلے، بلے، بلے۔ جی، جی۔ جی لالہ جان، ہمے استاد ما بچاراں، ہمے استاد مارا اچو تعلیم دا، مارا اچو وانینی اور مارا دنیا پیش داری۔ اور بلے مئے وقت وقتی ہمیشیں کہ ہمے استاد یک روچی بیمار بی بی، یک روچی تکلیفی توکا بی بی، بلے ہمے ما طالب کہ نرواں ہمے استاد حال پرسی نہ کناں کہ یک روچی منا ہمے استاد وانینتا اور منا اے قدر رسینتا، منا چمی پک کتگاں، بلے یک روچی نرو ہمے استاد حال پرسی نہ کناں کہ ہمے استاد باریں چون ایں مرچی، کجا حال توکا ایں۔ ہمے استاد چہ مارا اے قد داتکا، اور اولی استاد مئے مات پتاں اور دومی ہمے استاد کہ مرچی مارا ہمے دنیا پیش داشتا کہ دنیا اے پیمیں، اے رنگ ایں، گڑا ہمے استادانی برکت ایں۔ باید ہمیش کہ ہر چوک ما ہمے استادانی قدرا بکناں اور استاداں پجا بیاراں، استاد اگاں پیدل روگا ہمے استاد سوار بکناں، ہما منزل ءَ سر بکناں۔ پرچا ہما مردم دیمروئی کن کہ ہما مردم دیمروئی کن کہ ہما وتی استاد قدرا کنت۔ مارا شمارا کل بلوچ راجا استاد قدر کنگی اور ما بزاناں کہ استاد جی، جی، بالکل صحیح گوشے۔ باز جوانیں گپ اتاں۔ وتی استاد قدر کنگی اور ما بزاناں کہ مئے استاد چچو جہد و محنت بوتگاں، جہد و جفاکشی بوتگاں کہ مرچی ما اے آسرا سریں و اے لائق و اے قابل ایں۔ لک ہزار وار منت وار۔ جی، لالہ جان، منی گوارکاں نیمہ بڈی بار سلام دستی اور ہر چوک اور ترا بڈی بار سلام دیاں اور ہر چوک نندا اور تئی پروگرام باز ودارا بھی کنن۔ جی، لک ہزار وار منت وار۔ اے منی وش بہتی ایں کہ منا چشیں گوہارک استیں کہ منی ودارا کناں، چشیں لالک استیں کہ منی ودارا کناں و منا انچو مہر دیاں، منی آہانی ما مہرانی وامداراں و یقیناً شمئے مہر و شمئے نیک دعائی پہ ما گنج انت، شمئے مہر و شمئے نیک دعائی پہ ما دولت آں۔ و ہر وہدا اگاں تو کسی ءَ را چیزے دات نہ کنے، کم از کم رنجے مدے، بلکن آئی ءَ را گنج دات کت نہ کنے، رنج مدے۔ اگاں تو آئی ءَ را مہر دات کت نہ کنے، کم از کم آئی ءَ را نفرت ہم مدے۔ بہرحال، اے شمئے مہر و مہروانی انت کہ سلامت بنت و دائما ہست بات کہ مارا گوش دارنت و دائما مارا گوش دارنت و مئے دائمی گوش داروک انت و مئے بازیں گوش داروک ہستن کہ مارا گوش دارنت۔ بالکل ہمے وڑے کہ دنیا توکا استاد عزت، آئی مقام، آئی جاگہ سک برزیں۔ بلے ما دائما وتی استاداناں بالکل یاد نہ کناں۔ ما وتی استاداں کہ ہما ٹیما کہ بس مارا وانینتگے، دوبار ما پدا آہانی کرا بھی نہ رویں و آہاں بھی نہ لوٹائینیں۔ وتی لوگاں ہم نہ لوٹائینیں و ما آہانی کرا ہم وت نہ رویں و ما بس بے حال بیں کہ بس تئی یکیں سال بوتا یا 2 سال تو منا وانینتا یا 3 سال وانینتا یا 4 سال وانینتا، تو نوں فارغ ئے اور تو منا فارغ کتا، من نوں فارغ آں اور تئی ذمہ واری ہمے بوتگاں کہ تو منا وانینتا، منی ذمہ واری ہمے بوتگاں کہ من ونتا، بس قصہ، حصہ ہلاس ختم۔ بلے اے ڈول غلط ایں۔ اسات پسات باید مہ بی، و ما کسیں دائما وتی استاداناں کرا برواں، گیشتر سکگے جہدا بکناں، مزید سکگے جہدا بکناں۔ و ما ہردیں کہ وتی استاداں گنداں، گڑا ما آئی ءَ را لازم یک نہ یک جستے کناں۔ ہما چیزے جستا کناں کہ آئی ءَ من نزاناں۔ و یقیناً پر منی استادے زان۔ آ پدا منا سکارینیتاں۔ بلے گوشنت کہ استاد ہما ہستی ایں کہ آ سک باز زان، آ سک باز سکتگینے، پختیں یک کمپلیٹیں مردمے۔ بلے نوں آ ترا سجیں چیزاں ترا وانینت کت نہ کن۔ لازم یک نہ یکے اسکیپ بی یا یک نہ یکے آ لازم آئی کرا جلی بچی ایر بی کہ گوشنت کہ شیری و خالد مشکی پشی یہ قصہ ایں کہ شیرا جست کت پشی ءَ را کہ تو بگوش، تو چون شکار کنے؟ گڑا پشی ءَ گوشت کہ پشو ءَ کہ من شکار ءِ جندا بسرا چاراں۔ ما وتارا ہنچو ہنجان کناں، وتارا ہنچو بے حال کناں، ما ہنچو وتارا سرگردان کناں، آئی ءِ ہما حد و حبیلہ سربوگ ءِ جہدا کناں۔ بزاں بے برمش و بے تواریا دانکہ ہما کہ منی شکار ایں، آ شک مکن منی سرا۔ ما ہردیں کہ آئی ءِ نزیک ءَ کہ رواں، گڑا ما چاراں کہ ما آئی ءَ را گپت کت کناں کہ ما آئی ءَ را چو کلپچ بکناں بگریں، گڑا ہمے ساعتا ما آئی ءَ را گریں۔ گڑا شیر ءَ جت چانپٹے کہ ما پیشی ءَ را گراں، پیشی ءِ کرا ات و پیشی آئی ءَ را وانینگا ات۔ شی جت سٹے درچک ءِ سر کپت۔ گڑا پیشی ءَ گوشت کہ استاد درستیں چیزاں وتی شاگرد ءَ را سوج نہ دنت۔ نوں سٹگ ءِ سوجا من ترا دات کت نہ کیں، ہما انت کہ شیر تاں روچ ءِ مرچی نہ سٹیت۔ بہرحال، شمئے کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں کہ شما منا گوش دارے و شما منا دوست دارے، شما منا گوانک کنے و دیوان ءِ تہا بہر زورے و خاصیں رنگا عبدالرشید ڈنڈاری ءِ و خاصیں رنگا منی براتک جنید نور شاہی تمپی گوں ہمراہ منی گوہارکانیا و ہمے دابا سنگینیں گوہار شمع مسکینیگا کہ مارا دائما گوش داریت و وتی قیمتی وہدا چہ وہد کشیت و وتی کلوہاں راہی کنت۔ نوں ما لوٹیں گوں اے سوتا، گوں اے پربنداں چہ شما چی اجازت۔ اللہی گنجیں رحمتانی باہوٹ باتے۔ انشاءاللہ کہ زندگ بیں، دیمترا گندگ بیں، گوں شما ہم تران بیں، ہم دیوان بیں۔ اللہ ءِ باہوٹے۔